تیوگیں بلوچستان ءِ سرکاری اسپتالانی او پی ڈیز ءَ گرینڈ ہیلتھ الائنس ءِ ہڑتال مروچی پنچمی روچے کہ برجاہیں۔ گرینڈ ہیلتھ الائنس ءِ ہڑتال ءِ سبب ءَ سرکاری اسپتالاں نان ایمرجنسی آپریشن تھیٹر سروسز ہم معطل اَنت۔ سرکاری اسپتالانی او پی ڈیز ءُ آپریشن تھیٹر سروسز بندش ءِ سبب ءَ نادراہ جیڑہانی آماچ اَنت۔ نصیر آباد ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگ ءَ پٹ فیڈر پل ءِ دمگ نرسری گراؤنڈ ءَ راجی مچی 25 جنوری دالبندین ءِ درگت ءَ رابطہ مہم ءِ درگت ءَ مچی دارگ بیتگ۔ ڈاکٹر ماہ رنگ بلوچ ءَ گوشتگ کہ 25 جنوری ءِ راجی مچی ءَ ہوار بوگ ءِ درگت ءَ مارا مہلوک ءَ گوں رابطہ تیز کنگی۔ راجی مچی بلوچ راج ءِ واستہ باز ارزشت داری۔ قلات اسٹوڈنٹس فورم ءِ نیمگ ءَ دو روچی بک اسٹال جنگ بوتگ۔ بک اسٹال ءَ جتائیں زبانانی کتاب ایر بیتگاں۔ بک اسٹال ءَ کتابانی بہا زورگ ءَ 50 درسد رعایت ہم کنگ بیتگ۔ بھاگ ءَ بلوچ ایکشن کمیٹی ءِ نیمگ ءَ کتابانی میلہ برجم دارگ بیتگ۔ اے درگت ءَ نودربر ءُ لس مہلوک ءَ مزنیں کساس ءَ اتکگ ءُ کتاب زرتگ۔ کتاب کاروان ءِ نام ءَ اسٹال جنگ بوتگ۔ صحبت پور ءَ سارتی ءَ چہ رکگ ءِ واستہ مردم اے دگہ سبزی ءُ گوشتانی جاہ ءَ سرسوں ءِ ساگ جوانیں وڑاں کارمرز کناں۔ مہلوک سارتی ءَ ساگ جوانیں وڑاں وراں۔ کراچی ٹھٹہ مزن دگ ءِ سرا ملیر ءِ چکانی جیل ءِ نزیک ءَ دگ ءِ گٹر ءِ آپ تالان اَنت۔ چریشی ءِ سبب ءَ ٹریفک ءِ روانی اثرمندی۔ چریشی ءِ سبب ءَ ٹریفک کلاکانی کلاک جام بی۔ مہلوک باز پریشان ءُ تکانسر اِنت۔ انتظامیہ ءِ نیمگ ءَ ہچ وڑیں گامگیج زورگ بوگ ءَ نہ اِنت۔ فیصل آباد ءِ دمگ سانگلہ ہل ءِ مہلوک مزنیں مدتے بیت کہ ساپیں ورگی آپ ءَ چہ زبہر اَنت۔ دمگ ءِ گچین بوتگیں جہگیراں مہلوک ءَ گوں ساپیں ورگی آپ پجارینگ ءِ وعدہ کتگ، بلے ایشی ءَ ابید تیوگیں شہر ءَ ہچ وڑیں فلٹریشن پلانٹ نیست اِنت۔ احتساب آمیدگس ءَ 190 ملین پاؤنڈ ءِ محفوظ فیصلہ اشکنائینتگ۔ القادر یونیورسٹی ہم بنجاہی حکومت ءِ حوالہ کنگ ءِ فرمان دیگ بیتگ۔ اڈیالہ جیل ءَ احتساب آمیدگس ءِ جج ناصر جاوید رانا ءَ محفوظ فیصلہ اشکنائینتگ۔ آئی ردا بانی پی ٹی I سرا جرم ثابت بوگ ءَ 14 سال قید بامشقت ءُ آئی ءِ لوگی بشرا بی بی ءَ 7 سال ءِ سزا اشکنائینگ بیتگ۔ قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ، 190 ملین پاؤنڈ تاریخ ءِ درستاں چہ مزنیں میگا کرپشن اسکینڈلے۔ اے اوپن اینڈ شٹ کیسے۔ اے کیس سیاسی بن ءَ میڈیا ءِ سرا لڑگ بیتگ۔ 5 کیرٹ ءِ مندریک زورگ بوتگ۔ زمان پارک ءَ 25 کروڑ ءِ لوگ جوڑ کنگ بیتگ۔ راج ءِ 80 ارب کلدار ءِ ٹیکی ذاتی فائدگ ءِ واستہ کارمرز کنگ بیتگ۔ چیئرمین پی ٹی I barrister گوہر گوشتگ، حکومت ءَ گوں مذاکرات برجاہیں۔ 7 روچانی تہا کمیشن ءِ سرا پیش رفت نہ بیت، گڑا مذاکرات نہ بیت۔ جج ءِ فیصلہ ءَ چہ ہچ حیرانگی نیست۔ بانی پی ٹی I Bushra بی بی جج ءِ فیصلہ ءِ سرا بچکندگ ءَ بیتگاں۔ آیاں گوشتگ کہ متنازعہ فیصلہ ءِ سرا یک گیشی بوتگ۔ دیمپانی وزیر خواجہ آصف ءَ گوشتگ، بانی پی ٹی I Imran خان ءِ سزا مکافات عملے۔ 190 ملین پاؤنڈ پاکستانی مہلوک ءِ بوتگاں۔ کیس ءَ درستیں چیز زانگ اِنت کہ اے اکاؤنٹ مروچی ڈیفالٹ اِنت۔ القادر یونیورسٹی ءِ نام ءَ چہ زر ورگ بوتگاں۔ اپوزیشن لیڈر عمر ایوب ءَ گوشتگ، عدلیہ ءِ تاریخ ءِ سیاہیں روچے، اے سزا ءَ اعلی آمیدگس ءَ چیلنج کنیں، یونیورسٹیز ءُ ہاسپٹل جوڑ کنوکاں اے سزا دیگ بیت۔ اے ظلم زوراکی یے۔ بنجاہی وزیر منصوبہ بندی احسن اقبال ءَ بانی پی ٹی I certified corrupt سیاستدان قرار داتگ۔ احسن اقبال ءَ گوشتگ، 190 ملین پاؤنڈ زر سرکاری ہزانگ ءَ جم دیگ نہ بیتگاں۔ برطانوی اخبار ءَ ہم بانی پی ٹی I corruption عیاں کتگ۔ بانی پی ٹی I برطانوی اخبار ءِ ہلاپ ہچ کاروائی نہ کتگ۔ اپوزیشن اتحاد تحریک تحفظان ءِ سروک محمود خان اچکزئی ءَ گوشتگ، وشیں حالے کہ شاہد خاقان عباسی آئین ءِ برزدستی ءِ ہواری ءَ کار کنگ ءَ تیار ایں۔ مروچی باز ناوشیں حالے رستگ کہ بانی پی ٹی I ءَ 14 سال ءِ قید ءِ سزا بوتگ۔ ملک ءَ آئین ءِ برزدستی ءِ واستہ ما حکمت عملی جوڑ کتگ۔ عوام پاکستان پارٹی ءِ سروک ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ، محمود خان اچکزئی ءَ آئین ءِ بالادستی ءِ واستہ ہوری ءَ کار کنگ ءِ دعوت داتگ۔ مئے گل ایشی ءِ سرا شور ءُ سلاہ ہم کاں۔ منا امیت ایں مولانا فضل الرحمان ءُ دگہ گل ایشی ءِ تہا ہوار باں۔ مزن وزیر شہباز شریف ءَ کراچی ءَ تجارت ءِ ایدگہ مزنیں مراکز ءِ سرا عالمی معیار ءِ کارگو اسکیننگ نظام جوڑ کنگ ءِ کڈنی داتگ۔ مزن وزیر ءِ چیردستی ءَ پاکستان ءَ ٹرانزٹ تجارت ءِ مرکز جوڑ کنگ ءُ کارگو ءِ ٹریکنگ ءِ درگت ءَ جائزہ ءِ دیوان بوتگ۔ دیوان ءَ گوشگ بوتگ، ٹریکنگ ءِ نظام گہتری ءَ چہ شپکی ءَ کمی گندگ آہگ ءَ اِنت۔ تربت ءِ دمگ گومازی تمپ ءَ سلاہ بندیں مردمانی تیرگواری ءِ آسرا یک مردمے بیران بیتگ۔ پولیس ءِ ردا تیرگواری ءِ سبب ءَ بیگل ولد حسن نامی مردمے بیران بیتگ۔ بیگل حسن ءِ لاش نہنگ کور ءَ چہ دزگپتگ۔ لاش ہژدری کاروائی ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ کوئٹہ ءَ گیس سلنڈر تراک بیتگ۔ بنشون ءِ ردا کوئٹہ ءِ وسطی دمگ جان محمد روڈ کوچگ شیر محمد ءَ گیس سلنڈر تراک ءِ سبب ءَ یک زالبولے ستکگ ءُ ٹپی بوتگ۔ کلات ءِ دمگ نیچارہ ءَ سیکیورٹی فورسز ءِ گاڑی ءِ نزیک ءَ تراک بیتگ۔ تراک ءَ یک کارندہ بیران ءُ دو ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا تراک آئی ای ڈی ءِ بیتگ۔ لاش ءُ ٹپی ہسپتال ءَ سر کنگ بیتگ ءُ پولیس ءِ گوشگ اِنت کہ فورسز گشت ءَ بوتگ کہ آیانی سرا ارش کنگ بوتگ۔ کوئٹہ شہر ءَ درمانانی نہاد آزمان ءِ سرا، نادراہانی واستہ درمانانی زرت ءُ زیر ناممکن جوڑ بوتگ۔ گوستگیں بازیں ماہاں درمانانی سرا ٹیکس گیش بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اَنت۔